پوء ان جي گهر باهه ڪونه ٻري. 8 ڏينهن گذري ويا. پوء ماء لٺ کنيو، چي وڃ ڪجهه ڪري آ. تو گهران نڪتو، وضو ڪري سڌو مسيت ۾. ان در جي مزوري ته ٻرڙا فقير سان ڪڏهن ڪئي ئي ڪونهي نه. وضو ڪري سڌو مسيت. 2 رڪعتون نماز پڙهي دعا گهريائين. دعا به ته وتائي جهڙي هوندي نه. الله سائين کي ڇا چئي؟ الله سائين کٽو آن ته اعلان ڪر ته مان ٻئي ڪنهن کان ته گهران. چئين به ٿو منهنجا گنج ڀريا پيا آهن، اٺو ڏينهن جو منهنجي گهر اٽو ئي ڪونهي. دعا گهري بس ڪيائين، اٽي جو ڪٽو پيٺل مسيت جي در تي. ڪٽو کڻي گهر آيو، ماء پڇيس ته ڪنهن کان وٺي آئين؟ چيائين الله سائين کان. چيائين پوء الله سائين پهرائي ٿو ڏي ڇا؟ ماء کي چيائين پهرائي ڇا، تون جي صبر ڪرين ها ته پچائي به ڏئي ها، پر صبر تو ۾ آهي ئي ڪونه. اڃا مرد صبر ڪندا پر ماين کي ته الله حياتي ڏي. صبر ته اٿن. جنازو ٿيندو ته ميت تي ڪوڙ ٺوڪينديون. منهنجا نمازي ابا، ڇورو اهڙو نڀاڳو عيد به ڪونه پڙهندو. هڻ ڪوڙ جنازي تي. منهنجا سخي پٽ، پٽ ڪنهن کي جاء پياري. مايون سڌرن نه اسان اڳ ئي سڌرون، ڇو ته اسان جو ريموٽ انهن وٽ آ. هينئن جو بٽڻ ٿيون هڻن ته مڙس کي جنوريء ۾ پگهار نه ٿي پئي. هي شرڪ، هي بدعتون، هي سکا، هي حلوي جون پاٽيون، هي شادين ۾ ڍيٻڪ ڍيٻڪ ڇو ٿا ڪيون رنن جي چوڻ تي؟ ابا هي بس گهرائي اٿو خير ته آهي؟ سائين سک باسلا جهنڊا قلندر تي 3 شيلا به آهن 7 ديڳيون به آهن دعا ڪجو سفرڙو خير سان گذري. هاڻي بس پهتي ڊرائيور ڊرائيور جي سياست ڏجا مرد سڀ هلو مٿي مرد مٿي وڃن تڏهن ته مايون ڏسن ڊرائيور نڀاڳا اٿو. مرد سڀ هلو مٿي ته هي ڌڻ اڪيلو ٿئي ته مان گيت بس ڪر ته نه اسان جو نڀاڳا. هي وري ڇا چوندا ڊرائيور کي شابس آ سيٽنگ پيو ڪري. سيٽنگ ڪونه پيو ڪري ٻيڙو پيو ووڙي. مرد سڀ مٿي، مايون اندر سينگارجي سنوارجي سيوهڻ تي وڃي پئي بس جهنڊ باسيل آ. هي لاڙڪاڻي واري روڊ تي گاڏي چڙهي ڪمند جي ٽرالي ڊرتي بيٺي. هن نڀاڳي روڊ ۾ ته ڏٺو ئي ڪونه، مايون اندر ويهن، پوء حرام جو ڊرائيور روڊ کي ڏسي، پوء اندرين شيشي. گاڏي 70 جي اسپيڊ ۾ پئي اچي، اجا ڪمند جي ٽرالي بيٺي، ڊس! 34 زخمي، 70 شهيد. گاڏي جي بس وڃي پئي سيوهڻ تي. بچايو پاڻ کي غلط رسمن کان.